دزگاه برزانیا خیرخوازیش بلی آریکاریکرنا مادیا پنابرین کردن روجاوای کردستان ین لهرما کردستان گلک آهنگ و فستیوال جیج بو پنابرین روجاوا ین لهرم ساز دکه کو دهل کمپا قوشتپه آهنگ گش بو پنابرین کردن روجاوا ین لوی کمپی لدارخست دزگاه خیرخوازی بارزانی هول ده همی بیاواندا خدمتا وان پنابران بکه براین مین روش آوا هر وکی هنگ آگادارن ده همی کمپاندا سنترین روشنبیری هاتینه چکرن جبوی کو کار روشنبیری جبوی و خورتانا بکن خوب و مشغول بکن دیسان او بوارن کو او تیدا شارزانه پیشکفتنین زیده تر بخواه ببینن ایروژی لکمپا بحرکه یا خوشتپه چالاکی آوان هیا وەکو هەنگ دبینن ئەو بەرنامن ئاهاتیە ئامادەکردن هەمیین خورتێن وێرێنە بەرهەمێوانە هیڤیدارین ئەم بشین لە داهاتیەکێ نزیک وەکو فیستیڤالێکێ بۆ چێکین بۆ هەمی کەمپا بەریا کو ئاهنگ دەست پێ بکە جێگرێ دەستگەها بەرزانیا خێرخوازی موسا ئەحمەد سپاسنامە لەسەر بەرپرسên ناوچەیە قۆشتەپە ji bo alîkarîkirina wan ji penaberên Kurdên Rojava re belav kir û piştre ahing bi stiran û dîlanê dest pê kir. Tişta diyar û berçav di ahingê de ew şanoyên ku şanogerên kempê bi xwe amade kiribûn û ji bo xelkê pêşkeş kiribûn. موك كومك الشانوي الفيدر كما يقولوا شانوي خا قدماند وام قلت كيف خوشبون اللي بتكي ماسيا بسر دنجي ناكي اللي بلي امس بيناك انه شانو بنابي خجيبو كوميديا ابو شانو مناك حم تشيا مسر قدماندي انه سر ديروكا كردا چادج من تخوازي ديروكا ما اون دابكي غابا ام تشن ارديت كولي تشكي ما وتشكي جلي به باوی ما و کالی ما و پیر ما اولد من عرضه دانا و چا توفیش کسریه طبعا اوه هناك حمو انه دلیلك انه دجمن تخوازه دیروکا ما تخبن عرضه دا لبل ام دیروکا خود درخن و ام یاخب سر دجمن دخن آهنگ بو جهه کیف خوشی و رازیبونا پنابرین کمپی و هناکی جه ایش و آزار روی پنابریه و دوربون جروج آوا لدور خستن سربي حفلة دستي ويساق بي في حفلة شيكري وهر ساق بي وحفلة وقالك يخشبو وأما مبسوط الجوا وساق من ربي وخدي عمري وتبدا دريسكي إن شاء الله. از قالك مبسوط إنه حفلة جمال القوش تبع شيكرنا قالك يخش اسباسيا يعني يشيكر يتكم وقالك يعني رقصة وخش بمسرحية وخش بهرتش وخش يعني. پنابرین کردن روجاوای کردستان ین لکمپا قوشتپه تفلی سرمایه ازستانی و کیماسین رخستنه به گشتی جه آهنگ رازی بون. تفی زستان و سرمایه پنابرین روجاوای کردستان ین لکمپا قوشتپه الفيدري كومبون و هناكي كيف و خوشي كتناف دليوا جبو برنامج آرك آزادية روجاوای کردستان صباح رشید کمپا قوشتپه